اس کرونا کے دور میں ان کو اپنے کرتوت یاد آتے ہیں. منہ چھپائے ماسک پہنے ہوئے ہیں لوگوں نے, ایک دوسرے سے منہ چھپاتے ہیں. سمجھ میں آ گیا سارا معاملہ. لڑکی نے جب کہا کسی لڑکے سے بدتمیز, بنین لین جاتے ہو, بنین لے کے پاندے ہوتے مینوں کیوں بلایا ہے؟ میری پان جوگی بنین میں دیا, بنین میں دیا گا, پاؤ کتے بہ جائے, لاؤ کتے لے جائے, لے جائے دوجی باری پان جوگی رہ جائے. موٹے شیشوں کی ناک پر اینک, کان میں آلہ سماعت ہے, منہ میں مصنوعی ایک بتی سی, چوتھے مصرے کی کیا ضرورت ہے؟ 2002 میں جب الیکشن ہوئے تو یہ رزلٹ ہوا قومی, تو میں نے ایک قطعہ اس وقت کہا تھا کہ ٹھیک ہے, ٹھیک ہے جیسا الیکشن ہو گیا ہے ٹھیک ہے, ہاں مگر تشویش لاحق ہے ذرا اس باب میں. مجھ کو لگتا ہے یہ خاصا غیر فطری فاصلہ مولوی سرحد میں ہے, لوٹے مگر پنجاب میں ہے. مولوی سرحد میں ہے, لوٹے مگر پنجاب میں. ایک قطعہ سنیے کہ میں نے کہا کہ آپ نے روک لیا ہے کیوں ہمیں؟ اس نے کہا تم ایسی بات اپنی زبان پہ لائے کیوں؟ اور تم تو صرف آدمی, ہم ہیں پولیس کے آدمی, بیٹھے ہیں راہ گزر پہ, ہم کوئی گزر کے جائیں گے. کل جو ہوا ہے دفعتاً, ہاں جی ایک اور قطعہ سنیے, کل جو ہوا ہے دفعتاً اس سے میرا مکالمہ, خوبی اختصار کا تجربہ کچھ یونیک ہے. میں نے کہا کہ جانے من, اس نے کہا کہ کیا کہا؟ میں نے کہا کہ کچھ نہیں, اس نے کہا کہ ٹھیک ہے. میں نے کہا کہ جانے من, اس نے کہا کہ کیا کہا؟ کل جو ہوا ہے دفعتاً اس سے میرا مکالمہ, خوبی اختصار کا تجربہ کچھ یونیک ہے. میں نے کہا کہ جانے من, اس نے کہا کہ کیا کہا؟ میں نے کہا کہ کچھ نہیں, اس نے کہا کہ ٹھیک ہے. عنایت صاحب کہتا ہے کہ قابل نفرت ہے کیوں وہ ساری دنیا کے لیے, قابل نفرت ہے کیوں وہ ساری دنیا کے لیے, ایک لمحے کے لیے بھی اس نے یہ سوچا نہیں. وہ زمانے بھر کو دہشت گرد کہتا ہے مگر کوئی دہشت گرد اس کی گرد کو پہنچا نہیں. اس سے بڑھئے سر, قابل نفرت ہے کیوں وہ ساری دنیا کے لیے, ایک لمحے کے لیے بھی اس نے یہ سوچا نہیں. وہ زمانے بھر کو دہشت گرد کہتا ہے مگر کوئی دہشت گرد اس کی گرد کو پہنچا نہیں. نا بھائی ایک دعائیہ کہتا ہے کہ جس کی خوشبو سے مہک اٹھے میری ارض وطن, جس کی خوشبو سے مہک اٹھے میری ارض وطن, عدلیہ میں عدل کا وہ پھول کھلنا چاہیے. ایک پردے کے بعد پھر پردہ, داری ہی پہ قربان کیا میں نے جو دمبا. تھوڑے سے سنجیدہ بھی ہو جائیں. اس عید پہ قربان کیا میں نے جو دمبا, اس نے کمل کا میرے مولا مجھے پھل دے. یا رب میں نہیں اور کسی چیز کا طالب, جتنا بھی ثواب اس کا ہے ڈالر میں بدل دے, جتنا بھی ثواب اس کا ہے ڈالر میں بدل دے. اب جناب ایک غزل سنیے, غالب کی غزل ہے
کہ عشق مجھ کو نہیں وحشت ہی صحیح. آپ جانتے ہوں گے میری وحشت تیری شہرت ہی صحیح. تو میں نے کہا روشنی گر نہیں ظلمت ہی صحیح. روشنی گر نہیں ظلمت ہی صحیح. لوڈ شیڈنگ کی روایت ہی صحیح. ہاں جی کچھ ہمارا بھی تو حصہ وصہ یہ کرپشن تیری عادت ہی صحیح. کچھ ہمارا بھی تو حصہ وصہ یہ کرپشن تیری عادت ہی صحیح. اور چونکہ مجرم نہیں پکڑا جاتا چلیے مجرم کی مذمت ہی صحیح. اندازہ کرو چونکہ پکڑا جاتا چلیے مجرم کی مذمت ہی صحیح. یا وہ کشمیر سے فوراً نکلے ورنہ بھارت سے تجارت ہی صحیح. مرضی تھوڑی ہونا سو یا روو یہ آپ کی مرضی ہے. آپ ہنسیں یا رو. ہاں جی دنیا میں سب سے مشکل کام اچھی عادتیں اپنانا اور بری عادتیں چھوڑنا. یہ جو لفظ اخلاق ہے اس کا مطلب عادتیں ہی ہوتا ہے. ہیبٹس اخلاق. تو بہرحال میں کیا عرض کر رہا تھا کہ ہاں تجارت ہی صحیح. اس سے یہ ہوتا ہے کہ آدمی بھول جاتا ہے کہ بھارت سے یا وہ کشمیر سے فوراً نکلے ورنہ بھارت سے تجارت ہی صحیح. نامکمل ہی پہن لو کپڑے نامکمل ہی پہن لو کپڑے کچھ نہیں ہے تو ثقافت ہی صحیح. نامکمل ہی پہن لو کپڑے کچھ نہیں ہے تو ثقافت ہی صحیح. اور بات پہنچانی ہے ہاں پہنچانی ہے. وما علینا الا البلاغ صورت طنز و ظرافت ہی صحیح. بات پہنچانی ہے ہم کو انور صورت طنز و ظرافت ہی صحیح. ہاں جی ایک اور سنیے کہ میرے ابھی شعر پڑا تھا میرے پانی میں ملا اور ذرا سا پانی. میری عادت ہے کہ پیتا ہوں میں پتلا پانی. اللہ اللہ صفائی سے وہ رغبت اس کی اس نے اکے کا کئی سال نہ بدلا پانی. اس نے اکے کا کئی سال نہ بدلا پانی. اور جناب چائے ہی چائے بدن میں ہے لہو کے بدلے دوڑتا اب ہے رگوں میں یہی تتا پانی. اور جناب شعر سنیے کہ مجھ کو شوگر بھی ہے اور پاس شریعت بھی ہے. میری قسمت میں نہ میٹھا ہے نہ کڑوا پانی. میری قسمت میں نہ میٹھا ہے نہ کڑوا پانی. میں نے ایک فلسفی اس فکر میں ڈوبا دیکھا ہوتا کس طرح کا گیلا جو نہ ہوتا پانی. ہوتا کس طرح کا گیلا جو نہ ہوتا پانی. کس کرینے سے گلی آپ نے کی ہے تعمیر گھس گیا سارے مکانوں میں گلی کا پانی. اتنی اچھی بھی نہیں اتنی سماجی تنقید بند ہو جائے نا انور تیرا کا پانی. تو جناب ایک پنجابی کی طرف تھوڑا سا آتے ہیں ہم. مجھے فرمائش بھی کی گئی میں اندر آیا حالتے تھے ایک لڑکا آیا بنیانوی سناؤ گے تو وہ بھی سناؤں گا. تو جناب ایک نظم سنیے کہ نک جے متھے اتے ہوندا نک جے متھے اتے ہوندا کان جے تاؤن دے پیچھے ہوندے اکھاں ہوندیاں مونڈے اتے وکھی وچ اک پوچھل ہوندی نو جے اڈیاں تھلے ہوندے گوڈے دی تھاں پسلی ہوندی پسلی دی تھاں گوڈا ہوندا بندہ کڈا کوجا ہوندا. نک جے متھے اتے ہوندا کان جے تاؤن دے پیچھے ہوندے اکھاں ہوندیاں مونڈے اتے اور گوڈے دی تھاں پسلی ہوندی پسلی دی تھاں گوڈا ہوندا بندہ کڈا کوجا ہوندا. ایڈا کو گمنکا ہوندا بجو بھی جے ویندا اونوں ڈاڈا اکا بکا ہوندا. تے صدقے جائیے سونے رب دے جس نے خاص کرم فرمایا.
ਮਿੱਟੀ ਦੇ ਇਸ ਬਾਵੇ ਤਾਈ ਕਿਡਾ ਸੂਰਤਮੰਦ ਬਣਾਇਆ। लकद खलक नल इंसान फी ahsan तकवीम। और अब मेरा ख्याल है फरमाइश कीजिए। अच्छा बस ये एक नज्म बनैन सुना के ना फिर मैं आपसे इजाजत चाहूंगा। बच्चे नहीं दूसरी सुना देंगे दो बात। अच्छा जी अब वो बनैन की फरमाइश थी तो वो मैं न्यू जर्सी गया अमेरिका तो मैं स्टेज पे चढ़ा थले रौला पै गया बनैन बनैन बनैन। मैं क्या वो जर्सी दे होंदे बनैन मांग। तो जनाब देखिए असल में इसकी भी ताबीर की गई है कि अनवर मसूद की बनैन असल में मगरबी वेस्टर्न कल्चर है जिसे हम पहनने की कोशिश कर रहे हैं लेकिन पूरा नहीं आ रहा। बनैन लैन शाबाश ते तुहानू आउंदी सी ते मैनू क्यों बुलाया। बनैन लैन जाते हो बनैन लैके आंदे हो पांदे हो तो पहनदी नहीं पै जाए ते लैंदी नहीं लै जाए ते दूजी बारी रहंदी नहीं। बनैन मैं देंगा बनैन मैं देंगा पाओगे तो पै जाए लाओगे तो लै जाए तो दूजी बारी पान जोगी लै जाए। बनैन मेरी वधिया बनैन मेरी टाप दी वड्डियां नूं पूरी आवे निक्कियां दे नाप दी चीज होवे असली ते मुंह पई बोलदी धुप नालों गोरी लगे रस्सी उत्ते डोलदी। इट शाइन्स लाइक ब्राइट ऑन द वाशिंग लाइन। हाँ जी धुप नालों गोरी लगे रस्सी उत्ते डोलदी। जिन्ने वरे चाहो तुसी इस नूं हंडा लो फिर भावें बच्चियां दा जंगिया बढ़ा लो। तो जनाब ये है कि असल में एक बात करके फिर हम आते हैं नात की तरफ कि पाकिस्तान के बारे में लोग बड़ी बातें करते हैं। याद रखिए कि ये किसी के हाथ मुसलसल बचा रहे हैं मुझे। तो ये बनेरे थे ये जो बाहर और अंदर साजिशें हो रही पाकिस्तान के खिलाफ ये होनी थी। बनेरे ते जे दीवा बालिया सी अनेरी नाल मत्था ला लिया सी। तो जनाब घबराने की जरूरत नहीं। तिलकल अय्याम नुदाविलुहा बैनन नास। ये दिन लोगों के दरमियान वक्त ठहर नहीं जाता और पाकिस्तान अल्लाह के फल से इस वक्त तमाम मुसलमान मुल्कों में वाहिद वो मुल्क है जो एक एटमी ताकत है जी। तो हाँ जी तो बहरहाल जिस तरह की हैं ये दीवारें ये दर जैसा भी है। पाकिस्तान सर छुपाने को मुयस्सर तो है घर जैसा भी है। इसको मुझसे मुझको इससे निस्बतें हैं बेशुमार। मेरी चाहत का है महवर ये नगर जैसा भी है। और पूरी तहरीक चल पड़ा हूँ शौक बेपरवाह को मुर्शिद मान कर रास्ता पुर पे छे या पुर खतर जैसा भी है। और सब गवारा है थकन सारी दुखन सारी चुभन एक खुशबू के लिए है ये सफर जैसा भी है जी। और ये वो खुशबू है जिसका अल्लाह ने नाम इस्लाम रखा है जी। ये सफर जैसा भी है और वो तो है मखसूस एक तेरी मोहब्बत के लिए तेरा अनवर बाहुनर या बेहुनर जैसा भी है। तो हुजूर का सबसे बड़ा मौजज़ा ये है वो आपकी सीरत मुकद्दसा है आपका उस्वा-ए हसना है। दुनिया में ऐसी तालीम कहीं नहीं मिलेगी कि सामने बच्चा खड़ा हो यतीम तो अपने बच्चे के मुंह को मत चूमो। इंसान का एहतराम बिल्ली का जानवरों का एहतराम इस्लाम ने मस्जिद नबी में बिल्ली ने बच्चे दे दिए साहबा उठाने लगे इरशाद हुआ इसे मत उठाओ ना छेड़ो इसे ये अब मां बन गई। तो नात के कुछ दो बन अता हुए जो मरब्बत के उसको पैर आए अता हुए जो मरब्बत के उसको पैर आए जुबान हक से वो खुल के अजीम कहलाए। हरीफ राह में कांटे बखेरने आए
اور اس نے ان پہ دعاؤں کے پھول برسائے. اسے جو لوگ، یہ معجزہ ہے، اسے جو لوگ ستاتے ہوئے نہ ڈرتے تھے، امانتیں بھی اسی کے سپرد کرتے تھے. اسے جو لوگ ستاتے ہوئے نہ ڈرتے تھے، امانتیں بھی اسی کے سپرد کرتے. اور مشن کیا تھا آپ کا؟ وہ چاہتا تھا رہو رسم زندگی بدلے، بگڑ گیا تھا جو انداز بندگی بدلے، بھٹک رہا تھا جو اسلوب آگہی بدلے. اسے یہ دھن تھی کہ اندر سے آدمی بدلے، اسے یہ دھن تھی کہ اندر سے وہ چاہتا تھا رہو رسم زندگی بدلے، بگڑ گیا تھا جو انداز بندگی بدلے، بھٹک رہا تھا جو اسلوب آگہی بدلے. اسے یہ دھن تھی کہ اندر سے آدمی بدلے. وہ دورے حضرت گردوں رکاب، کیا کہنا وہ انقلاب سعادت ماں. کیا بہت شکریہ جناب. لسی چان کہندی ہے میں سونی میں گوری گوری. لسی چان بھی کہندی میں سونی میں گوری گوری تو کالی کلبٹی. میں نیندر دا سکھ سنیوڑا تو جگراتے پٹی. تے جس ویلے میں چائیں چائیں چھنے اندر چھلکاں، کیڑا سانبے میری لشکاں کون سنبھالے ڈلکاں. رنگ میرا بھی مکھن ورگا روپ بھی میرا سچا، دودھ ملائی ماں پیو میرے میرا اصلہ اچا. تے جیڑا مینوں رڑکن بیٹھے اس دے واری جاواں. چھٹا اٹھ دیا نے نا، جیڑا مینوں رڑکن بیٹھے اس دے واری جاواں. کھڑکے ڈھول مدھانی والا میں وچ پنگڑے پاواں. ماشاءاللہ، واہ واہ، کیا بات، کیا بات. کھڑکے ڈھول مدھانی والا میں وچ پنگڑے پاواں. میں لوکاں دی صحت بناواں، اور تو پئی صحت بگاڑے. میں پئی ٹھنڈ کلیجے پاواں، تو پئی سینے ساڑے. چاہ کہندی پہ گئی نی مائی بگو، بہ گئی نی مائی بگو میرے مگر تگانے. تے میریاں سرکیاں پر دے جیڑے اوہو لوگ سے آنے. انٹلیکچوئل ڈرنک. میریاں سرکیاں پر دے جیڑے اوہو لوگ سے آنے. میرا حسن پہچانن جیڑے دل میں انہاں دے ٹھگاں. میرا رنگ کلکھن اتے لیلا ورگی لگاں. تے پنڈے دی میں پیڑ گواواں، جڑوں تھکے میں پوراں. تے ٹھریاں ہویاں جوسیاں نوں میں مٹھیاں کراں ٹکوراں. تو اے کھنگ زکام تے نزلہ کی میں گن گن دساں. میرے نگے کوٹ اتارن چڑیاں ہویاں کساں. تے کجی رو تو کجے اندر تینوں کی تکلیفاں. جے میں سونیاں میزاں اتے رکھاں پئی تشریفاں. کیا بات، کیا بات، کیا بات. میں سونیاں میزاں اتے رکھاں پئی تشریفاں. اگوں لسی کہندی اپنی ذات کڑتن ہووے تے مشری نال نہ لڑیے. اپنی ذات کڑتن ہووے مشری نال نہ لڑیے. نیکل موئیے کوڑیے تتیے پیڑیے نخرے سڑیے. نیکل موئیے کوڑیے تتیے پیڑیے نخرے سڑیے. نہ کوئی سیرت نہ کوئی صورت منہ کوئی نہ متھا. تو تے انجے جاب پہنجیوں کر جن پہاڑوں لگتا. تے مینوں پوچھ حقیقت اپنی بنی پھرے تو رانی شوں شوں کردا. اوکے پردا کوڑا تتا پانی. تے بھوک ترے دی دشمن بیرن کی تیری پلیائی. او بندیاں دی تو چربی کھورے نال کریں وڈیائی. تیرا چویا ٹہ کے جڑے کپڑے نو ترکاوے. سالم گاچی صابن کھر جائے داغ نہ اس دا چاہے. وہ کہندی ہے کہ جا میرے سر تو پانڈے بننے لے ہن میری واری. تے تیریاں بھی کرتوتاں جانے وستی دنیا ساری. تے تینوں پینے لئی جے کوئی پانڈے دے وچ پاوے، تھندا ہو جائے پانڈا نالے مشک نہ اس دی جاوے. تینوں مڈ قدیم تو بگیاں رب دیاں ماراں.
تیرے کو کھٹیاں لوکاں کھٹیاں جیاں ڈکاراں تے میرا گھٹ بھرے تے انسپیریشن ویکھو میرا گھٹ بھرے تے اڑیے جئی اڈاری مارے اگے لنگ جائے سوچ دا پنچھی پیچھے رہ جن تارے کیا بات ہے، واہ واہ واہ. اگے لنگ جائے سوچ دا پنچھی پیچھے رہ جن تارے مینو بھی کے شاعر کر دے گلاں سچیاں کھریاں میں تے خیال دی ڈوری اتے نت نچاواں پریاں میں کی جانا تیریاں بڑکاں میں کی سمجھاں تینوں دودھ کرے انصاف تے منظور ہے بی بی مینوں دودھ کہندا ہے ایتھے میں کی بولاں کڑیو ایتھے میں کی بولاں کڑیو مسئلہ ڈاڈا اوکھا تے گنجل جیڑا پایا جے نہیں کھلنا اے دا سوکھا تے گھر دا جی اے ہن تے چاہ وی اے وی چنگی لگے We have adopted that culture. گھر دا جی اے ہن تے چاہ وی اے وی چنگی لگے تے لسی میری جمی جائی پتراں نالوں اگے دوویں میری پت تے عزت کراواں کنج نہ کھیڑا تے سیڑ لیا جے جگوں وکھرا اے کی تساں بکھیڑا کنوں اج سیانی آکھاں کنوں آکھاں چلی دوواں پاسے رشتہ میرا او مینوں کھچ دولی سکی جئی مترئی ہوندی چنگے ہون جے ماپے میرا ووٹ ہے دوواں ملے نبڑ لاؤ تسی آپ پہ چاہ کہندی میں تے نبڑ لانگی اینوں چاچا کلم کلی تے شکر خدا دا میں نہ ہوئی اے دے ورگی چلی شہراں وچ نہیں اینوں کوئی کدرے بھی منہ لاندا ہر کوئی میریاں صفتاں کردا صدقے ہو جاندا اخیر تے لسی وائنڈ اپ کر دی سامبی رونی چینک بیگم سامبی رونی چینک بیگم تے ٹھپی رکھ وڈیائیاں میں کی دساں کر کر جیڑیاں تود چباتیاں لائیاں اور گلہ ایسا نظم دی ساری تھی میں شیر جی گلہ کر دی تھک دی نہیں تو جیب نو لانی تالا کھانڈ بھی کوڑی کیتی آتے دودھ بھی کیتوئی کالا کھانڈ بھی کوڑی کیتی آتے دودھ بھی کیتوئی کالا بہتی بڑ بڑ نہ کر بی بی نہ کر ایڈا تکا اور تیرے جئی کچھ جی کو جی میرے نال وہ تکا میری چودھر چار جو پھیرے تیری منتا تھوڑی میں دیساں دی صوبے رانی تو پردیسن چھوڑی اور دیس پر آئے رانی خان دی تو سالی بن بیٹھی منگن آئی آگ تے آپو گھر والی بن بیٹھی واہ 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 کیا بات واہ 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 ماشاءاللہ اللہ نظر بخشے ماشاءاللہ دیس پر آئے رانی خان دی تو سالی بن بیٹھی منگن آئی آگ تے آپو گھر والی بن بیٹھی رب کرے نی کو واری کوٹ پرے کوئی تیرا رب کرے نی کو واری کوٹ پرے کوئی تیرا تیرا بھی انگریزاں وانگو پٹھیا جائے ڈیرا اچھا والد صاحب جی جی